جرم مه لمون كمتي زتلمده صاوعتنا أخبركم عبز استرخوكم ميدياتاتن سمويا ميدياتاتن بشمين بشمود دمنات عنا التجرين زلني نادان مسجانا كقرب يدلي لومي زمجلتي علاوي مجلتي كنهب زتصوعنا لهم زحات تدرارب تأجنداتات قال انتهلو كلاتهم مريتناتهم عبي زولو زبلنا يوم تخرت جرنا ناي ودمنا مرجتي ناي كالسام فتناون زملكت نجر حسابنا مهابي كم تزفلت أبزوك النيات أبز حلفة سومنات بفلاي بزعبا ناي تمزابلت قداين ناي جزءات تجرين زملكت أجندة خوينو خمس نبرة نذكروينا إذا قداي زي زملكت بتهدى جامز جلت ناي حساب مرجتي ننتهي كم زخونون نعمل نايوزمت عنان زتقالسنا لون قداي ولا كنت خونه ببجيزوجن كم تخلتنا نفلطو تجري كوانا وانيناتا كاب أجنداتا وتيا وقتاوي نفاس عبز فترم تبررتي زعباتات بفلاي دمامس سبربحا زتتعوقو أجنداتات الناتا تسمدنا أو قال من جدي أنيني نبل زلنا حزب مخانا زولدو وين زفترو كنتات سلزولو توانا عند زبحال أجندا نجدفنا هنا نخيج زلنا نايت مزابلتي قداي أي بوليتيكا قداي كم زي كنا بتدقى جامي زتجلس قداي نايت مزابلت قداي ناي سب أو نت قداي كبوليتيكا وتيو سب أوي قداي كوين ختحز زقبو أجندا مخانونا نأمن كمون خونون نويح نتقالسنا له متيناينا زي زملكت مس أوشت نازل له حيلتها ترح زي كنا ولا مس بريتوريا اسم معنات زي تفرارمو أكلاتون مستم زفرارمو محبرة سب عالم النولم أكلاتون كي ترفه أجندا جرنا كنا ما يتقولوا عم نفتنوا الجيزة كل جيزة نايت مزابلت قداي ناي بوليتيكا قداي كم زي كنا سب أو قداي كم زخونن عالم الخاول مدتات علو تمزابلاي كم إزملس زبل تمليسكا جزاءته مبال غير كازو سد زي كونس كان باكيج كرأة زلوا إيشو مخانو بتدقاقامي ناقلتنا يزمت عناي قدامي نقر إذن تمزابلتي وغناتنا كاب معراب تقراي بفلاي ناب السودان ون زتسددو أوش تعدمون زتمزابلو أو كنداتات زلوا وغنات بزحاتيو كملوسو يقبأ نام ماموق بيتهم نام مربتهم كملوسو يقبأ انتبهال تمليسكا حدا وحسنا زلو مملاس كخون كخيل الله نخنبرو يوم زملا سنبر تمليسهم نابكالي هوكتن عجرجرن كأتو أيكونن ناي بوليتيكا أجندا خونو أيكونن حزبك ناي بوليتيكا أجندا نمجبار أيكونن تمليسهم جن هوتهم كمرت اللهم نابراخ نبرو خيل اللهم تناأسا كدم خناتات نبرا هوتهم يقولوا وحسنا زرخ والله خناتاتيو كهل زجبا مالتي سلازي ناي وحسنا قداي قدام النت كرأ زلوا قداي بتخلق مداي دما إزم تمزابلت زياتهم أفتي مربتهم قديفهم وزمتو نبرت الله ليسترويخون جارتخون تراكترتخون حرشايخون ويكالي إنفستمنت ويكالي فابريكا قديفهم زمتو وجناتيو سلازي property right زبحال نجار الله هم اللي سخلوا نبرتهم تاليستروتخون تباجاج تجارتخون تراكتر كما يكرهوا يخولوا زبل نبرتهم زرخوا مسل كما يوحس عبزبلون كزتن محبرسب عالم ألقى خاتيون زجباء قدايو مالتي تخالي هوت بتمساسالي أو مزلوا محبرسب تقراوي كما زتا جيروم زترجع هوت سخفتا زي ولا سجات زي ولا حدقة زي ولا هوت كمرحو يخولوا زبلون تخانة زيون كالوت دونرز آتيمو كجبر زجبو نجار دأمبر زخانة أكل بزخانة مخنيات سلا زخرة البوليتيكا نتعلعي نمزز جاوتو الكارب خون كم زي جبا بتاخت علي إلا جلسنا يوم زمت أنا قداي لو متمزابلتنا تومن سودان زلو زجت مم نجار بتاخت علي مس ناي حوي بارع تحيزيخون كالوت ناي دحننتن ناي وحسنان قداي كم زلو خوينهم أما جز عدو أب تجري وشت تمزابيل بكندات تزلو سمنا تخونه ونجن نريو نسمع زلنا مسكة في خناتات
أزيو بزحي حسانات بزبخ ساع مبلعون تبصيحي مالتي كساع زقود دايزي زبصها ناي تمزابلت إيشو بوليتسايز الناقبر كام خادجن متعزازة بخم مخان حليفو ناي تمزابلت حاليو خون كم زي خيل منم زتراتر نجر زلوا يكونن سلازي تمزابلت تملصو كملص انت دا أخوينهم وانا سرح خسرح زقبو دبلوماسيا وسرح بناي بريتوريا سممعنت مسرت اتوم زدرادور أكالات عاوز قداي زي تحاوي سموه إذا ما تيملو ناي تمزابلتي هيوت وحس بزخونلون نابرا خنورو بزخولون من قد خملصو زقبر قداي كخون اللونبر عوشت نازل الحيلي كم ودب انت زي تمليسا يملصون بزبل أجندا متعال عنا قورم مرأي منوري كوينس لزرخمنا يو إنا قال أي ناي تمزابلت قداي مس ناي جزءات قداي تحسكا حواوس كام خادون الله مس بزح نجار يستحواوس الله هذا خم تزول كوا مس ودنا إنا ودب حزنا إنا نملس زبل حيل الله بتخال دما مس جزءات التحسكا كاب سب أونت موسى ناي تمزابلت قداي ون الله سب أونت عالم الخاوي يونيفرسالي ناي زخونة ودب ناي زخونة بعل سلطان ناي زخونة الجلة خونه يخيل عالم الخاوي إيش يسمع زخونة محبرة سب عالم جدته أخوات لما ناونه يكونن بمسرته زي إذا السماع مع أكل جديت الله وحسب زخونة من جدي تمزابلتنا مربتهم نايم ملاسن هوتهم نايم مدحانن جديت هون الله سبعة حجز نايم مقرب مدحانيتات نايم مقرب عبز تملسوا بوتا زجدفوا نفرت نايم مركب هوت سلام أو زخونة هوت كمرحو نايم مجبر نايم مخال كنتات فتر جديت هذا اللوم أكلات تنجر نص مخجورو زتجبر والحد زتبزي اللو زخونة أكل هارد تخل كيله وي فقط تخل كيله اللي بزخور ريقطري زمزو بوليتسايز جورو أجندة نخونة زركب زلوا مكرة تخل يكونه زعما بجزءات زملكت نجر جزءات نحلي في ناينهبن كنوا واقعنا ولا تواقعنا خن ملسينا بزبل من قد خجلت إن كله جزءات زملكت حزون أبهراو قال سبب الله مريتكا أركيسكا كوفيلكا منبر كم زي كأل تنتنازل بلي يكون زي ممحال متحال نزل بلي قدايون يكون نتوم نفلتهم محبرة سب عالم تعنتو زفتر نولم أكلت إننا قرم نجر نالبات دحر هذا تجراي حزباوي كوينات كتجبر انت دا أخوينا نايز خونا جوجل سلطان من نوع حزبها الكوينات انت خوينو أي كويناتنا نايز خونا جوجل فقاد ورقة ناي مركب ملكة كوينات انت خوينو أي كويناتنا كم حزبي يلا نالون انت مريت زملكة قدايجن حزباوي ناي بهر قدايو سلازي تجراي كم حزبي دحر حزين أو كوينات كأت زخلوا العدل انت دا أهليو حنتن حزب زلا كونتات حنتن قداي مريت يا قداي مريت زملكت حزباوي كل حزب تجراي زت حساس بويو ناو كينات كأتين ناس قداي يزبل ناي مريت قداي يزبل مس استفلالي إمباسيتات مس زملكتهم ناي فيدرال أكلت نوقعنا يا زمتنا أيو دحر حزون النبلو نجاري مالتي حزون زخونة يخون مزام عمرت عدبو زي سوا نمرت عدبو زي كالس تجراوي كم زي لا أرجيسو ملأخت خلف كم زجبا مس السبعة كما زبالي قد حواوسكا أجندة نتفع تخكل كم زي كونه نوشت دما إذا قال سوزي مقبار يدل مالتي تواجئ وعلى مرتي كمل لسي خطبل حزب حزكا ناو كينات أي خيادل ناو كينات حزب حزكا ممرح قبل بسرون تواجئ خاتمال صمرت كتتصنحو تخيل ديخا زبلون أي تتصنعن إذا إيشوزي فتحاوي حتى ناي دحننت ناي وحسنت ناي مننت أو قتصعلنت إيشو مخانو
نزملكتهم أكلات بملؤهم بزجب أبكن مردا مس ناي سبأوي كهون زجبو ناي تمزابلت هوتنا حاوسكا مدفع أجندة خطف مقبار جن أوشت نازل رأس الله قداي تمزابلت النملسهم كم تمجمر أزملكوا هوت كنوري حدار كمسرتو كولدو كزمدو كحارسو خهفتمو كنقدو خهفتمو دا أمبر تمليسكا نناي شعبيا وينناي حوحات كوينات مقابر يخونو ويدجن كخونو تباهيلو كهونا يقولو بوجه زملسكا يتمزابلاي كتنبرو أيتخيل صومن وين كتصنح أيتخيل مليسكا نبكال من قلتع مليسكا نبكال فحبتن مليسكا نبكال أبون السودان أدن مقالة قلعة علم له مختلف نايم جبار كونت هات كتفتر تزاي كوينو مليسكا التنبرو بوجه مليسكا التنبرو زيجا أبزي بالله ناي كوينات أجندة خا مقالة دي متعاوت مجبار بوليتسايز مقبار ناي تمزابلتي إيشو تخكلنيا أيكونا تمزابلاي كمل سلو محبرس العالم إيدو خأتلو وحسننا خهلو ملو نخوينات جنا يكون نزم الله زخونا أكل أليمو إيو مريتنا خبنا يخيلن زبها الأمنة قوانتها الليمو نجزاتنا زي نسوق له مخنيات يلن مريتنا زي نسوق له مخنيات يلن تتباهي لود كم هزو خنقورو مزقبئنا قدم مدلوات أي قبرنا تقرأي حزي نزخونا يكون عينة كوينات دلوتي أي كونات زسرحنا يا دبلوماسي يلن زفرنا يا محازا يلن مخنياتنا فتحاو مخواننا عالم أي ردأنا زسرحنا يا بوليتيكا يلن زهانتنا يا سيكوريتيون يلن تنايت التحايلنا تخفافيلو مسكينات التحسكا خملس يمبالغن ناي بوليتيكا شقط مخانو كفلت يقبا زفترو زلو زنبعت ترخاتون الله مزي تتحاحيزو كفتم زنبعت ترخات حدا صلاقي ان اسكان قنطيركان مرأي نزخونه اكل فليخا توانا صلاق غيركا موساد كم حزب بفلاي زفترو زلو اجنداتاتون نناي حدا غوجله نزا عقيتاي غوجله تاريخ نمفتار تباهيلو زغبر كايد مخانو كمودم ان امنلو ابزي كل ግልጽ ሆነልና እንደለው ህዝብ ትግራይ ናይ ጆኖሳይድ ሰለባ ዝሆነ ህዝብ ጆኖሳይድ ዝተፈጸመ ህዝብ ጆኖሳይድ ዝፈጸሙልን አካላት ዝፍለጡ ቀዳማይ ነገር ብልጽግና ዝበሃል ውድብ ከም ውድብ ኣብ ስልጣን ይሃሊ ኣይሃሊ በዘይ ገድስ ወላውን ካብ ስልጣን ተዝወርድ ብልጽግና ዝበሃል ውድብ ከም ውድብ ጆኖሳይድ ዝፈጸመ ገበነኛ ውድብ ተሓታትነት ክረጋገጽ ዝግበኦ كحتت زقبا ودبي كم ودب يا زلزله بلصقنا زبحال ودب أب سلطاني هاللي أي هاللي بزي قدس بلصقنا أوروما بلصقنا منامن يلكا مفلاي تخكله يكونه بلصقنا إثيوبيا هذا وهود بارتي بلصقنا محرالله بلصقنا أورومالله بلصقنا عفار بلصقنا صومال بلصقنا غامبيلا أب إثيوبيا زلوا بلصقنا بملو بلصقنا زبحال ودب جبن جونوسايد فتسمى ودبيو أب سلطاني هاللي أي هاللي يفرس بزي قدس مستو الدبن تاريخون تتحيزو مسلي قاسي تتحيزو قبننيا ناي جونوسايد حتى تمخوانو ينفلت نحن خم تقرأي خون زلوزي كالاي إذا بلصقنا زبحال قبننيا والدب زتقوط أتصرو ناي بلصقنا منجستي زبحال الله ناي إثيوبيا منجستي تمنجستاو تكال ناي ملا إثيوبيا تكالي ولو نتجارو زملكت منجستاو تكالي ግን እትገበነኛ ውድብ ዝተቆጻጸሮ ትካል ስለዚህ ከመንግስቱን ብልጽግና ዝዝውሮ መንግስት ኢትዮጵያ ገበነኛ ናይ ጆኖሳይድ ገበነኛ እዩ በኻልአይ ተሓዘሎ በሳልሳይ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ከም ዓዲ ምስ ኩሉ ትሕዝቶታታ ቤተ ክህነታ ይኹን ኩሎም ቶም ናይ እስልምና ይኹን ናይ ክርስትና እምነታት ካልኦቱን እምነታት ዘሎ ሓዊሱ ባህልታት ሓዊሱ ማሕበረሰባት ስቡሓት እናወፈዩ ዝወፈርዎ ወፍሪ ናይ ስነ ጥበብ ናይ ኪነ ጥበብ ክኢላታት ጋዜጠኛታት ምሁራን ኣዝማሪ ኸይተረፈ ጎስጉሶም ተዓዲ በዓዱ ኣብ ዝባን ትግራይ ክወድቕን ገበን ጆኖሳይድ ክፍጸም ዝገበረን ዓዲ ስለዚ ሃገር ከም ሃገር እውን ጆኖሳይዳል ኢምፓየር ምዃኑ ገሊጽና ዲፋይን ጌርና ብግልጽ ዝሓደርና ውድብና
ስለዚህ አካላት ዚያቶም ኢትዮጵያ بجلس زفلوت أكلات النهالو بتحدى مداي ننايب علىها وقتاوي وانا وزخونا كونسول أجندة ختبل فانو أب جونوسايد تجراي أي تساتفن زبل تاريخ تسرح شعبيا أمناي تجراي جونوسايد كم زي اللي زمسل تاريخ تسرح فاليها قلنا أوروميل كان حدا هزبي كم هزبي فاليها دما كلاسيفاي تجبر حدا جنيا تاريخن حدا جنيا كايدا إذا خمسة زجبر زول حيلي أب تاريخه كل جزء من تسلط عنه خبل سألات الناجعة حز حدر حيلي لو مون زجبر زول نسي كل يتبع أنصحها كالي جبناني حيل أنصحها حدا هزبي فليخا جونوسايد فتس أما هزبي غيركا مرأي بلسقنا أورومو زبل لك كمتا حوحت مالت هذا مالت حوحت مالت هزب تجراي تباهيلو كلاسيفاي تجرنا جونوسايد استفدت سمنا تمساس على تاريخ الناس رحنا أبزين وصع عزقتن أبزين وصع رجرج يمكن أتي زجبر سألات زبزح من البات أنت سريح خلو سلطاودي استراتيجية ومحزاك خون زخيل هزبي كم سألائي أقميتك تاريخ تصرحه له تدالو إذا كايدازي تخكلنيا كايدا يكونن كمود منات النت زين أمنو لك كايدا مالتي سلستم استغلوت أكلات أب إثيوبيا زم سلست زبلنا يم أكلات جبن زفت سما أكلات مخانومي كفلت زلوا كابزوتا سرعة شعبية الله سرعة شعبية نص زمرح عدي سراويتا وحيزة جبن فتسيما جونوسايد فتسيما بإساياس زمرح سرعة هجدف وسرعة شعبية جونوسايد بتجراي فتسيمي نسلتها وركبات كبهال مسبل صقنا شفت فد كولو خدالي خلو ناي بلصقنا جبن يحابو خمس نورو ناي قربا غيزه تذكرو ناي زسرحو سندات ميدياتات بعلهم تسرحو ومز نوركم زتفصمو زبحالو غدايات قاس كلكلا ام ميديا خيحال في خلكلو خمس نورو نفلطو ناي قربا تاريخي مش شعبيا قم بحطلع مبال انت جمر دما ناي شعبيا جبن محبا ناي فانو جبن محبا فالي خان حد خالي اكل تجبنات مهاب زمسلوهم بطعم تاكتيكال امون ربحه تግራይ ዘይውዕሉ امون ዝበጽحنا بدل ተሓታትነት ክረጋገጽ ዘይሕግዙ የግዳስ ተፈራሕቲ ክንከውን ከም ብሄር ተጸላዕቲ ክንከውን ዝገብር ዓይነት ተረኽ እናፈጠርካ ምኻድ ጸላእቲ ምጭጫሕ ስለዝኾነ ዘካይዳዚ ትክክል ኣይኮነን ሎሚ ኣብ ቀረባ ግዜውን ሰማዕናዮ ዝነበርና ጉዳይ ኣሎ ሻዕብያ ኣብ ትግራይ ዘሎ ኢድ ኣታውነት ክሳዕ ክንደይ ከም ዝኸደ ብሰራዊት ኤርትራ ዝተደፈራ ብጅምላ ዝተደፈራ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ከይተረፋ ንምንታይ ቃሊዕኽን ብዝብል ሻዕብያ የሳድደን ከም ዘሎ سمعنا يا جداي أميدا زي سمعنا يه نزخونه يكون بوليتيكا ومن كسراس نزخونه يكون ديمقراطية وحتى حزبي ناي شعبيا أفنياتات كماي يفرارحو خمس اللوون نريو زلنا حقي أب تجراي تأجي مني لو باجاجو زكاة على سب مودما نزيز ملكت كالوت بصوتو تمررت كي يقلصون مسزي تتحيز اللعال بوليتيكا وحتى خيهلن شعبيا بتقا خنا هاللي كمزي كتقبري تخيلن زبل مفرارحي يسدلنا له أب تقراي سرعتها ولو تخمت سيخيلن شعبيا يفكدن شعبيا عدنا كمزي عينت مفرحاتن تالقاتها ونتن الله أو قوانا الله مالت لمد أخل لمد الله إيوني لمنا نفلطينا ناي شعبيا ناي عفنا لمدي بجملة مقتل منأسي هاتس إلون كاب عدم كوز مقبر بديتات مقلاد بدك أنستي حواتنا مقلاد إزز تلمده ناي شعبيا تاكتيكي نفلطينا كاب ناي إساياس عينت ناي حراج السرعات زخفق أم مبرق أفريكا سرعات كم زي اللي نفلتنا إتو سرعات السوي ترمين نابلا ناب تقراي زمت زلو أب كربا أوهاناتون سبا سلطان تقراي سبا سلطان زعقيتا يقجلة
ዝነዝሕዎ ዝነበሩ መፈራርሒ ናይዚ ኤክስቴንሽን ፖለቲካዊ ሕቶ ኣይትሕተቱ ዓድና ጥፍኡ ዓድና ድመዩ ሰብና በብዕለቱ እናተጨወየ ኣበየሎ ኢልካ ክትሓትት ዘይፈቅድ ስርዓት ናብ ትግራይ ይተኣታተሎ ሚድያታት ፖለቲከኛታት ፊልሞን ኣበየሎ ኢልና ሓቲትና ንፈልጥ ዶ ናይ ሶሙን ዓውዓው ኮይና ዝተረፈት ቅድመ ፊልሞን ዝተጨወዩ ዝተቀተሉ ዝተደፈራ ዝተቀተላ ኣሕዋትና ፍትሒ ረኺበን ዶ እዚ ከይተሓትት ኣይንዕገስን እናተባሃለ ብጀነራላት ሲኹን ብሰበ ስልጣን ተዓቀይታይ ጉጅለ እዚ ዓይነት ምፍራሕ ይመጸሎ ኣብ ትግራይ ኮይኖም ከምዚ ዓይነት ተቃውሞ ክገብሩ ኣይንፈቅድን ይበሃል ኣብ ትግራይ ኮይነ ክቃለስ ኣይከኣልኩን ኢሉ መንገዲ ቃልሱ ዝቀየረ ድማ ካልእ ሽማሽም ይወሃብ ንሶም ንቡርን ነውርን ዲፋይን ገበርቲ ኮይኖም ንሶም ነውር ዝበልዎ ኩላትና ነውር ክንብል ንሶም ንቡር ዝገበርዎ ንሕና እውን ንቡር ክንገብር ኣሕዋትና ተጋደልትና ብሰንኮም ኣብ ክልተ ተኸፊሎም ግን ኣብ ክልተ ተኸፊሎ ይትበሉ እቲ ሓደ ጉጅለ ሓደ ግዜ ናይ ብልጽግና ይብልዎ ሓደ ግዜ ነጭ ለባሽ ይብልዎ እቲ ሶም ዝበልዎ እንተዘይልኩም ኢሎም ድማ ይፈራርሑና ኣለዉ ንሕና ተጋደልትና ኣብ ሱዳን ይሃሉ ኣብ ትግራይ ይሃሉ ኣብ ሓራ መሬት ይሃሉ ተጋደልትና እዮም ኣሕዋትና እዮም ትማሊ በሓደ ኮይኖም ምእንተ ትግራይ ዝተሰውኡን ዝተዋደቁን ዝተጋደሉ ዝቆሰሉ ተጋደልትና እዮም ብሰንኪ እዚ ናይዚ ዓቀይታይ ስርዓት ጥፍኣት ግን ሓይሊ ተበታቲኑ ናትና ቃልሲ ዝኸውን እዚ ጥፍኣት እዚ ተኣሪሙ ብሄራዊ ዘተን ዕርቅን ክግበር ሓደ ሓይሊ ክኸውን ሓይልና እምበር በዚ ዘሎ ሓውና በቲ ዘሎ ሓውና ክነውግዝ ክንኩንን ኣይኮነን እቶም ኣሕዋትና ክበታተኑ ዝገበረ መሪሕነት ግን ናይ ታሪክ ተሓታቲ እዩ ናይ ሞራል ተሓታቲ እዩ ሕጊ እንተዝህልውን ናይ ሕጊ ተሓታቲ እዩ ኣብ ዓቀይታይ ስርዓት እቲ ዓቀይታይ ባዕሉ ኩሉ ነገር ዲፋይን ዝገብር ስለ ዝኾነ ጥራሕ እዩ እቲ ፀገም ሕጊ ዝበሃል ነገር ዘየለ ዝገብሮ እዚ እናገበሩ ግን ብሄርተኛታት ንሕና ኢና እውን ይብሉ ምእንቲ ሃገርነት ትግራይ ዝቃለሱ ዘለውን ከምስሉ ይፍትኑ ብሄርተኝነት ኣብ ወዲ ብሄርካ ምጭካን ኣይኮነን ብሄርተኝነት ኮንስፒረሲ ኣይኮነን ሽርሕ ኣይኮነን ብሄርተኝነት ጭካን ኣይኮነን ብሄርተኝነት ልዕልቱ ምእንቲ ብሄረ ትግራይ ኢሉ ኣካሉን ህይወቱን ዝገበረ ብሄርተኛ ክኾን ዝኽእል የለን ግን እሱ ብሄርተኝነት ክትንትነልካ ይኽእልን ቲኦሪ ናይ ብሄርተኝነት ክትንትነልካ ይኽእልን ብተግባር ዝነበሮ ተጋዳላይ ንስኻ ቲኦሪ ተንቲንካ ስኻ ብሄርተኛ ኢኻ ስኻ ብሄርተኛ ይኮንካን ክትብሎ ይትኽእልን ምስ ሻዕብያን ምስ ፋኖን ኮይንካ ተግህዳ ትግራይ ከም ዘየላ ድማ ፀሓይ ዝወቕዖ ሓቂ ኣብ ቀረባ እዋን ንዝክር ኢና ኤርትራ ምስ ኣምሓራ ከምትዋሰን ከምትውዳበው ገሊፆም እዮም ኤርትራውያን በበይ ገይሮም እዮም ምስ ኣምሓራ ዝዳበው እታ ዝነበረት ትግራይካ ክትውንን ዘይፈቅደልካ ሻዕብያ ሃገር ትግራይ ክህበኒ ኢልካ ትፅበ እንተሊኻ ንባዕልኻ ምሕታት የድሊ ኣብ ምዕራብ ትግራይ ይኹን ኣብ ደቡብ ትግራይ ኣብ ራያን ወልቃይትን ኣይደራደርን ኢሉ መግለፂ ዝሃበ ፋኖ ናይ ትግራይ ናፅነት ከግህደለ እዩ መሓዛ እዩ ዋላ ታክቲካል መሓዛ እዩ ኢልካ ትሓስብ እንተሊኻ ንባዕልኻ ምሕታት እዩ ትዘድሊ ብስሩቲ ፀሓይ ዝወቕዖ ሓቂ ድማ ዝኾነ ይኹን ናይ ኣምሓራ ሓይልን ህግደፍን ሓደ ዝገብሮም ልዕሊ ማንም ክልቲኦም ዘሰማምዖም ነገር እንተሃለወ ብሄራዊ ህልውና ትግራይ ዘይምቕባል እዩ ኣብ ኢትዮጵያ ዝተተኸለ ብሄር ተኮር ፌደራሊዝም እውን ቁፅሪ ሓደ ተቃወምቱ ህግደፍን ሓይልታት ኣምሓራን እዩ ህግደፍ ኢትኒካዊ ፌደራሊዝም ይብሎ ሓይልታት ኣምሓራ የጎሳ ፌደራሊዝም ይብልዎ ንብሄር ኣፍልጦ ክህብ ዘይግባእ
ግን ብሔራት ተፍሉጥ ዘሃበይሎም ዝቃወሞ ክፈርሱን ዝቃለሱ ብፍላይ ንዙይ ተሓታት ዝገብርዎ ድማ ሕወሓት በኦቢሎሙን ህዝቢ ትግራይ ስለዚ ህዝቢ ትግራይ ተሓታት ጌርካ ጨፍጭፍካ ብሔራዊ ህልውና ህዝቢ ትግራይ ተቃዊምካ ከም ብሔር ከይህሉ ዝቃለሱ ክልተ ሓይልታት ምስዚኦም ጥምረት ፈጢርካ ናይ ትግራይ ህልውና ከረጋግጽ የምባል ካብዚ ንላዕሊ ሸፈጥ በለጽ ክህለ ይኽእል ሓሶት ከይዶም ኣብ ዝኾነ መድረኽ እኳ ተበፂሖም ህግደፍ ካብ ልምዲ ንፈልጦ ኢና ድሕሪ ዝኾነ ዓወት ተመሊሶም ናብ ትግራይ ገጾም ከም ዘዝሩ ምንም ዘጠራጥር የብሉ ቀጻሊ ጸላኢኦም ትግራይ ከም ዝኸውን ኣብ ዝኾነ ዓወት እኳ ተበፂሖም ወይ ድማ መንገዲ ራሕሪሖምዎ ክደራደሩ ዝኽእሉ ሓይልታት ምዃኖም ዘጠራጥር ኣይኮነን ብፍላይ ድማ ሻዕብያ ሓደ ካብ ኣፈጣጥሩኡ ጀሚሩ ዝጥቀመሉ ዝነበረ ስልት ኣሎ ትግራይ ብዕፅዋ መሓዝ ሎሚ ዝጀመረ ኣይኮነን ሻዕብያ 77 መሽለኹ ዝኸልአና እውን ንሱ ዕፅዋ እዩ ንናይ ሻዕብያ ፐርፐዝ ሰርቭ ዘይትገብር ትግራይ ወይ ናይ ትግራይ ሓይሊ ክሳዳ ምዕፃው ናይ ሻዕብያ ታክቲክ መጻወቲት ካርድ እያ ሎሚ እውን ብምዕራብ ትግራይ ሲኹን ብኻሊእስ መጻወቲ ካርድ ከም ዝጥቀም ሻዕብያ ዘተሓተተ ይብሉ ካብዚ ስርዓት እዚ ትግራይ ዘለኣለማዊ ጥፍኣት እምበር እትረኽቦ ዋላ ሓደ ኣፋፍኖት ክህለ ይኽእልን ዋላ ካብ ናይ ምሓር ሓይልታት ስለዚ ክኸውን ዝግብኦ ውሽጣዊ ዓቕምኻ ምጥንኻርን ዝእመን መንግስትነት ምትካልን እዩ ትግራይ እዚ ሓይሊ እዚ ሒዝካ ሓድነት ኣስጢምካ እዩ ተደራዳራይ ክትከውን ዓለም ዝፈልጦ ስምምዕ ኣለካ ዓለም ዝፈልጦ ዝተፈጸመ ገበን ኣሎ ነዚ ዝምጥን ቁመና ንምድርዳር ዝኸውን ቁመና ሒዝካ ምርካብ እዩ እቲ መዋፅእ ክኸውን ዝግባእ እምበር ፖለቲካል ፕሮስቲቱሽን ኣድላይ ኣይኮነን ኣብዚ ሕዚ ሰዓት እዚ ዓቀይታይ ጉጅለ ፖለቲካዊ ዝሙት እዩ ዝፍጽም ዘሎ ምስትን ምስቲ ሓደ እንትጣበቕ ነቲ ሓደ ሓጢኣት ይሓጽብ ምስቲ ሓደ እንትለሓስ ናይቲ ካልእ ሓጢኣት ይሓጽብ እዚኦም ኩሎም ናይ ትግራይ ኣጀንዳ ክኾኑ ይኽእሉ ስለዚ እዚ ብዙ መንገዲ እዚ ክረአ ይግባእ ንብል እቲ ካልእ ኣብ ዝሓለፈ ሰሙን ጉጅለ ሕወሓት ኣብ መላእ ትግራይ ብፍላይ ኣብቲ ዝተቆፃፀሮ ማለት እዩ ህዝባዊ ዋዕላታት እናገበረ ናይ ድፋዕ ኩዓቱ ጉድጓድ ኣብ ኣፍ ደገ ገዛኹም ኩዓቱ ዝብል ጎስጓሳት ይገብር ከም ዝነበረ ዝፍለጥ እዩ እንተኾነ ግን መላእ ህዝቢ ትግራይ ብሓደ ድምፂ ስለ ዝነቐፎን ስለ ዝነፀጎን ካብ ጉድጓድ ኩዓቱ ናብ ንሰላም ኢና እንዳለል ዘለና ቀይሮም ኣለዉ እዚ ዝገበረ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ ብሓፈሻ ናእዳ ይግብኦ ክንነብር እዩ ዘለና ከም ህዝቢ ንዝኾነ ጉጅለ ስልጣን ምንዋሕ ክበሃል ዝኽፈል ዋጋ ዝኽፈል መስዋእቲ ክህለ ይግባእ ወድመን ክነብር ወድመን ክስዋእ ኣቦመን ክበልዕ ኣቦመን ክነብዕ ኣዶመን ክትዕልል ኣዶመን ክትነብዕ እዩ እሞ ድማ ንብሔር ዘይኮነ ዕላማ ንናይ ሓደ ጉጅለ ስልጣን ክበሃል ጥራሕ እዚኣ ተብሂላ ትቁፀር ብሔራዊ ረብሓ ኣብ ዘይብሉ ጉድጓድ ኩዓት ንኹናት ተዳሎ ክንዋጋእ ኢና ወዘተርፈ ዝብሉ ናይ ውክልና ኩናት ኣብ ትግራይ ንምኽፋት ዝግበር ከይዲ ህዝብና ብእምቢታ ነፂግዎ እዩ እዚ ነዚ ተግባር እዚ ድማ ዝዓዘዘ ናእዳ ኣለና ምዝ ተታሒዙ ዝነበሩ ፈኸራታት ኣለዉ ፖለቲካ ኣብ ትግራይ ምስጓም ከም ዘይከኣል አንቶ ከም ዝገለጽክዎ ዜሮ ቶለራንስ እውን ይበሃል ነይሩ ኣይንዕገስን እውን ይበሃል ነይሩ ካልእ እውን ይበሃል ነይሩ ውጹልና ዝበሃል ድፍኢት እውን ኣሎ ናበይና ክንወፅእ ዓድና ገዲፍና ትንሰርሖ ፖለቲካ ናይ ዓድና ፖለቲካ እዩ ዓዲ ተድምይዎ ኣለኹም ዓዲ ተጥፍእዎ ኣለኹም ዓዲ ከፋፊልኩምዎ ኣለኹም ካብዚ ጥፍኣት እዚ ዓድና ከነድሕን ንቃለስ ኣለና ኣይትቃለሱናን ዓዲ ገዲፍና ከዓ ናብ ንኸዶ ይብለና ዓድና ገዲፍና ናብ ንኸዶ ኣይብለና ስለዚ እቲ ዘይተርፍ
لوطي كم تزيترفك كغاشات كاسعمو زبحال نتزيترف لوط دلو مخاند أمبر لوط نخيمت زقبر كمزي عينت شعبياوي عفنا أب تقرأي قبولنت أيبلو ملكتون أرئيكم سريحهم زبلعو تقادلتي كرانش حيزم باجاج ززورو زسرحو تقادلتي كاب كتما باريركا من إساي تسفاس إينو سدت كمعدون ناقبركا كل بوليتيكا وحطو زلو أكال كوتس دفيخا أجددكا بينخا اتبح تعدي عدخت كونيت خيلن أي كالنون إذن ناي شعبيا لمديو إذا بتقرأي بوتا يبلو نبتقرأي انتخونا كم بهر تنياتات مواصع أخوون زخيل أمارات حسابات حزنانا متينا بوليسي 00 أمارات إيوين لاينا متينا نتصبح نتأمت حلف نعسة زيون أبيخا عركا أبيخا زتنتسكا حتى زبحال كيلا عليك عفين كاتسوق ما تقرأي كتهلا يتخيلن مسنا حدا ودب هلونا زت عبق هلونا أي بلان تقرأي يترف دولومي قدمون كم أختكون أي تخيلن أشحات عمتات زنبرة عدن هزمن يتقرأي مس خسارة زفاشة لو جل هلونا تتحيزو كتف إنك هلن زبحال نجر تطوي خبل زلوا سلازي توانا موت خوون زخل حزون بهراوزتاي مردداي عرق مغباري كل تغراواي كأكب مغباري كل تغراواي ناتاي لزا امنو منغستنت متكالي يترف موتو ابانا زلو ابيدنا لو نبلو تغراي تبيدنا زي المعراب تغراي زلو حزبن تترفون بحلنو منغستاي لزا حاسبون زصبيون سرعتي اب تغراي كهل زلو قبول أمون زخانة سرعات بوحدو مورال أكاونتابيليتي زلوا نبيهر تأمان زخانة سرعات يخلي زلوا مريتون ناشطة كرسا مدرون ناقوحة بكاميكال ندحات أبا من أسايك سدودون ناقبرة ببت دباباي ببت سرقي حتو زحاتة من أساي ناقتلا ناج أوي هزب خم هزبت على غيرو زي شف عبلع له هزبو كوينات زقوج قجلة ناي تقرأي منقص تخونه يخيل كم زي عينة سرعة حيث كام قتصال أي كالن بتحاد مداي عصب انت توريرو ناي تقرأي كوينات يزبل زنبع تاريخي فتر بعلو سرعة شعب ياخد درادور اللو زخيل أجندا ناي تقرأي أجندا غير كاتم صو زدرادورلو نصبح نغو غدي فك درادورلو زخل اجندا ناي تግራይ ጌርካ ለባም ፖለቲከኛ እንተሃሉ ዓሰብ ነዞም ጄኖሳይድ ዝፈጸሙ ኃይለታት ናይ ፖለቲካ ኳግማይሪ ናይ ፖለቲካ ረግረግ ኣብዚ ረግረግ እዚ ክትሕሉልካ ጉዳይካ ክትሰርሕ ዝግባእ ኣው እንትጥሕሉ ተጎቲትካ ናብ ረግረግ እንዳማትካ ይእተን ጉዳይ ትግራይ ኣብ ውሽጢ ትግራይ ዘሎ ንናይ ሻዕብያ ህልውና ተባሂሉ ወይ ንናይ ኤርትራ ላዕላውነት ተባሂሉ ትግራይ ሕልፍ ኸይዳ ጉዳይ እዩ ትብለሉ ምኽንያት እቲ ዋና ዓላማ ካሊእ እቲ ዋና ምኽንያት ካሊእ ስለዚ ምእንቲ እዚ ተባሂሉ ዝኽፈል ትርፊ ኣካል እውን የለን ትርፊ ህይወት እውን የለን ትርፊ ውላድ እውን የለን ኣብ ትግራይ ካብ መሬትናን ካብ መንነትናን ወፃእ ሕልፍ ኸይድና እሞ ድማ ኣብ ዝሓለፈ ናይ 8 ወርሒ ውግእ ናይ ጄኖሳይድ ውግእ ብምንታይ ከም ዝተሰዓርና ንፈልጥ ህዝብ እንዳሃለና ኣብ ባትልፊልድ ኣብ ውግእ ኣብ ዓውደ ውግእ ትግራይ ኣይተሰዓረን ምስማዓት ጋዕገልጠሞም ምስማዓት ዲፕሎማሲያዊን ፋይናንሳውን ዓቕሞም ውሕድ ስጡም ብሄራዊ ወነ ዘሰጣጠሞ ተጋዳላይ ትግራይ ስዒርዎም ዝተሰዓርናዮ ኩናት እዩ
ዲፕሎማሲ ተሳይርና ናይ ፖለቲካ ንጽረት ዘይብልና ምዃንና ኢና ተሳይርና ድሕሪ ሰነ 21 ዝተገበረ ናይ ውድብ ሕወሓት ኢድኣታውነትን ብስሩውናን እዩ ሙሉእ ንሙሉእ ክንሰዓር ዝገበረና ኣብዚ ጉዳይ እዚ ዝኣተየ ህዝቢ ሎሚ ዝፈጠሮ ዲፕሎማሲ ብዘይብሉ ዝነጸሮ ፖለቲካዊ ዕላማ ብዘይብሉ የግዳስ ብተቃራኒ እቶም ዓለም ዝፈንፈኖም ናይ ረብሻ ሓይልታት ሻዕብያ ፋኖ ቡርሃን ዝበሃሉ ሰባት ምስዚኦም ተመሓዚየልካ ዲፕሎማሲ ፍጠር እንትበሃል ዲፕሎማሲያዊ ዓቕሚ ክፈጥር ዝግባእ ኣካል ከይዱ ምስ ፋኖን ሻዕብያን ዝቆራቆስ ሓይሊ ኣየናይ ዲፕሎማሲ ፈጢሩ እዩ ሕዚ ናብ ኩናት ከኣቲ ዝህንደድ ኣየናይ ናይ ፖለቲካ ንጽረት ፈጢሩ እዩ ሕዚ ናብ ኩናት ከኣቲ እየ ዝብል ሓይልኻ በቲንካ ሰራዊትካ በቲንካ ብስር ፖለቲካዊ ቅቡልነትካ ስኢንካ ዲፕሎማቲካሊ ከሲርካ ህዝብኻ ሙሉእ ንሙሉእ ተፊኡካ ኩሉ ዓቕምኻ ዝሓሸሽካሉ ዝፍጸም ስትራቴጂክ ስቱፒዲቲ ዝኸፍአ ዋጋ እዩ ክኽፍል ሕዚ እውን ዝኸፍአ ዋጋ እዩ ክኽፍል ታኮ ክግበረሉ ይግባእ ዘካይዳ እዚ ዝህንደዳ እዚ ጸላእተና ኢስካ ምርኣይ ዝንቡዕ ተረኽ ምፍጣር ካብ ዋና ኣጀንዳታት ምውፃእ ክንሕዞም ዝግብኡና መሓዙት ብዓለም ብርኪ ክንሕዞም ዝግብኡና መሓዙት ነፂካ ናይ ረብሻ ሓይሊ ኮይንካ እናተርአኻ ከይዱ ጽባሕ ንግሆ ቴሮሪስት ክትበሃል ብትኽእለሉ መንገዲ ከድካ ዋጋ ክትኽፍል ንህዝቢ ዝግበር ዘሎ ሓፍ በጣቕ ስለ ዝኾነ ዝነገር እዚ ስርዓት ክሕዝ ይግባእ ከም ውድብ ናጽነት ደጋጊምና እንገልጾ ናይ ናጽነት ቃልስና ኣብ 3 ምዕራፍ ስትራቴጂን ስልትን ቃልሲ ተነጺሩ ዝግበር ዘሎ ቃልሲ እዩ እቲ ቀዳማይ ምዕራፍ ውሽጣዊ ዓቕሚ ምድልዳል እዩ ታ ዝነበረት ትግራይ መሊስካ ምውናን ቅድሚ ኩነታት ዝነበረት ትግራይ ምውናን እዩ ናይ ህልውና ቃልሲ አንጻር ዝጉጅለዚ ዝግበር ቃልሲ ድማ ናይ ህልውና ቃልሲ ናይ ዲሞክራሲ ቃልሲ እውን ኣይኮነን ኣብ ልዕሊ ሕወሓት ዝግበር ቃልሲ ናይ ዲሞክራሲ ሕቶ ኣይኮነን ናይ ህልውና እዩ ብሄራዊ ህልውና እዩ ክሊር ኤንድ ፕሬዘንት ዴንጀር ኮይኑ ዘሎ ሕዚ ሰዓት ንናይ ናጽነት ቃልሲ ይኹን ንቅቡል ፍትሓዊ ዝኾነ ሕቶ ህዝቢ ትግራይ ከምዚ ዓይነት ዕንቅፋት ኮይኑ ዘሎ ዝሓይል እዩ ዓቕሚ ትግራይ ይብትን ኣሎ ትግራይ ይኸፋፍል ኣሎ ከባቢ ኣጀንዳ ይገብር ኣሎ ኣብ ከባቢ ይሽጎጥ ኣሎ ኣብ ዓሌት ይሽጎጥ ኣሎ ስለዚ ትግራይ በታቲንዎ ኣሎ ሰራዊት እውን በቲንዎ ኣሎ ኣብ ዓለም ጉጉይ ምስሊ ክንሕዝ ገይሩና ኣሎ ስለዚ ውሽጣዊ ቃልሲ ብምግባር ናይ ውሽጢ ምትዕራይ ብምግባር ብሄራዊ ሓድነት ብምምጻእ ግዝኣታዊ ፖለቲካዊ ልዕላውነት ዘለዋ ትግራይ ምምጻእ እቲ ናይ ምዕራፍ ሓደ ቃልሲ እዩ ምዕራፍ 2 ዝግበር ቃልሲ ናይ ሕውየት ቃልሲ ብሴኩሪቲ ብቁጠባ ብፖለቲካ ብዲፕሎማሲ ክንሓወለና እዚኦም ዝገበረት ትግራይ በይናዊ ዝኾነ ኣዋጅ ኢንዲፐንደንስ ክትገብር ትኽእል እያ ሳልሳይ ምዕራፍ ዘሎ ማለት እቲ ናይ ቀዳማይ ምዕራፍ ስራሕቲ ከይተሰርሑ ዝስራሕ ትኻልኣይ ይኹን ሳልሳይ ምዕራፍ ክመጽእ ኣይኽእልን ሎሚ ትግራይ ተቆራሪሳ እያ ዘላ እናኣምኖ ዋላ ሓደ ትካል ይብልና በይኑ ትግራይ ከድሕን ከሳግር ዝኽእል ዓቕሚ ዘለዎ ቅቡልነት ዘለዎ ተኣማንነት ዘለዎ ዋላ ሓደ ትካል ኣይብልናን ስለዚ ትካል ከም ዓይነት ትካል ክህልየና ይግባእ እቲ ብመረፃ ይሽቅጥ ዝነበረ ውድብ እውን ኩሉ ካርዱ ወዲኡ ኣራጊፉ ወዲኡ ኣሎ መረፃ እውን መስከረም 30 ኣብቂዑ ን5 ዓመት እዩ ተመሪፁ ነይሩ ብፕሪቶሪያ ስምምዕነት ዝተመሪፀ ዝብል ኣፍሪስዎ እዩ ዋላ እሱ እናሸቀጠ ተመረፀ መንግስቲ ኣሎ እንዳበለ ዝመፀሉ ዝነበረ መንገዲ ሕዚ ኣብቂዑ ኣሎ መስከረም 30 ኣብቂዑ ኣሎ ተመሪፀ እዩ ዝሽቅጠሉ ካርዱ እውን ዝተመረፀ ዝበሃል የለ ካልእ የለን ሕዚ ታናይ መረፃ ሸቐጥ ኣብቂዓላ ማለት እዩ 5 ዓመት ወዲኡ ኣሎ 5 ዓመት ዝተመረፀ እዩ ነይሩ ትክክለኛ እሱ ነይሩ ይኮና ንብል ዘለና ብኡ ይሽቅጥ ስለ ዝነበረ ግን ዋላ ድሕሪ ናይ ፕሪቶሪያ ስምምዕነት
حز مشقة كاردي يلن زي تمرت منجستي تمنت إلى تمرت قوة كانتينو تحمش تعمت جنب كعب عب سلطان بعلو النهالة أبكي علو تحمش تعمت سلست تمرت أزبها لله سو تجراي كسا جراز خيل نايسجر جزء نازلنا أبز نايسجر جزء زي كسا جراز خيل تزعبي عقم زلوا ومنجست النت متكال نايصت حيلي حدا نايصت حيلي حدا سراويت زلوا بيت مخري زسرح بيت مخري زلوا فتصامي زلوا كساب تحت زورد إذا عينت سرعات كي تخلت تازن برت تجراي ونين نمصان ناب حويت ونين الساجرن ناتنت ناون كنا وحي نزي تفلت أجيز خنا وحي مالتي اتقال سون أقول من الحاحات إيه خمسة بسرهم تنري أزلنا ون إذا جوجل الذي زنخا خو أجندة تسأل إنه هو نيز خارج الله بهرتين النت ناس النت تسأل خون يوم زجورو وزلوا نخلص الله تجراوي نتجراوي كتشكن انتخيلو زوي بهرتين النت قوم سلا زي خل سلازي عاوزوك قدامي معرف نولا زلنا قالسي كله تجراوي ناينوي حجيزة رأيو بيحدرت نحو إتا زنبرت تجراي نابيد كان من الله سبز جبر قالسي وشتاو قالسي بمقبار من قستنت نمتكال تزد الله سرعات نممسا كنحبر حابرنا خنق قالس يجبا إزي زتن عرقن زأبز الله حيلي بزتن بعرقن تجبر سرعات كتكل زي خل انت خوينو دما سلاماوي سلفي سلاماوي إبيا حزباو إبيا كجبر جدًا إزي يتبولون ديم زبلو زلو أمام سلاماو سلف خيت تصوع عندي زبحال زلو سلاماو قالس خيت جورون دي زبحال زلو سلاماو قالس زجبر سب أبنجح إذا كان تمسك هايو زلو مرات خلتي تحادى مهدامي أي حد من زبالة دما بتحس كايز مسخاي مسكا بتزمت خايز مسكا حدا جزت على أزجبر كايو حيل دما فتاة وقت مرت الله يتخيلن حدا جزء خاب عدو زبارر كايو حيل دما أبيت أطاو كبل كم زلون سخاخ تم خروي يتخيلن مسمن كم مخر كم زلون سخاخ تم خروي يتخيلن سلازم أما قال خلوكوس زجبوا سلاماوي سلفي أما قال ختصوع زجبوا سلاماوي إبيا بزحت خرات زسحبن تلوت خمس زجبوا ونسي سلازم زاتن عرقن زي كعل تخوينو خجبر زلوزي سباجاج انتاي كوينم كم زلو رئيناينا كاميرامان ناي كاميرا بعلميا فيلمون بزلو ينفلت انكساب حزي كال اوت زي زقط ممزلو ناب ميديا زي وصو جبنات بزحات يوم اب ايرترا زغبر جبن منغست خمس غورو يفلطي باجاج كا تتمنطيلكا منغستي منطيلكا فلوطي زخونه شفتا وي زخونه عوالا يكونن منطلكا وي زخونه ليبا هانغ غيرو يكونن وسيدوكا ليبان جبنኛን زخونه سرعات ولت سرعات بعلو زقوصاصرسي زغورا ابزي ገጢሙና ዘሎ ግን ሐላፍነት ዝወስድ አካል ዘይብሉ ስርዓት አልቦነት ብርግጽ እዚ ዝመርሕ ብድሕሪት ኮይን ዘሳስ ዘሎ አካል ተብስልጣን ዘሎ አካል ግን አነ እየይሉ ዝገብሮ ይኮነ ስርዓት ምኽባር እንትሰአኖ ባዕሎፍቱ ጭምልቅና ዝሳተፍ ስለ ዝኾነ ሰሪሑ ዝበልዕ ندقنا قلفكا بدفئت كوص ومقبار ايو تزخيد زلو كايدا سلازي سرعة زي ادب خقبر كصاوعيت خقبر زلو مالتي بز مداي كنك على سلنا تقراينا خند حنا يقبا نبل يغني الله